هاڻي اهي وڻجارا نه رهيا ۽ اهي بندر به نه رهيا. بندر بازاريون سڃا سامونڊين ريء. ڪيڏو ظلم آ. اهي اسان جا بندر ويا، اهي اسان جون بازاريون ويون، اهي اسان جا وڻجارا ويا، اهي اسان جا واپار ويا، اهي اسان جا ڪاروبار ويا، اهي اهي جيڪي اسان جون عظمتون هيون، جيڪي سماجي قدر هئا، اهي الائي ڪيڏانهن ويا هليا. نه سي تڙ هوڙاڪ نه وايون وڻجارن جون. سرتيون سامونڊين جا اڄ پڻ چڪيم چاڪ. ماري نم فراق پاڙي چون پرين جا. اهي هوڙاڪ آهن ڪونه اهي غوراب بندرن تي آهن ڪونه پتڻن تي ڪونهن ۽ سامونڊين جون جيڪي فراق آهن جيڪي وڇوڙا آهن اهي وڻجارن کي ماري رهيا آهن ۽ جيڪڏهن هن بيت کي پس منظر ۾ مٿي کڻي وڃجي ته قصو تمام گهڻو ٿيندو، سو ان کي سمجهڻ جي ضرورت آهي.